السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ اڄ آلے ہک افسوسناک ترین واقعے دے نال۔ ݙو ݙیہاڑے پہلے تساں ݙٹھا ہوسی سوشل میڈیا دے اتے گوجرانوالے دے ہک ٻچے خودکشی کیتی ہے۔ چار بھیݨیں دا اکلوتا بھرا بجلی دے بل دے پچھوں۔ تساں ساری تفصیل ݙٹھی ٻیٹھے ہوسو۔ بہرحال میں تہاکوں اوندی ولا تفصیل ݙسیندا چا۔ ہک مزدور پیشہ بندہ ہے، محمد انور جیندا ناں ہے۔ اوندا 3 مہینیاں دا بل ہے 3800 روپیہ۔ اوندے کول اتنی گنجائش ہی کونہی کہ او بجلی دے بل جمع کرواوے ہا۔ مزدور بندہ ہئی، چار بیٹیاں ہن، ہک بیٹا ہئی، ہک بیوی۔ واپڈے آلے آئن، کیونکہ 3 مہینے گزر ڳئے ہن، واپڈے آلے آٹومیٹک بجلی کپݨی ہئی۔ انہاں بجلی وی کٹی ہے تے میٹر we لہا کے گھن ڳئے، جیڑھا کہ انہاں کوں نہیں لہاوݨا چاہیدا۔ میٹر مالک دی ملکیت ہوندی ہے، اے واپڈے دی ملکیت ہے وی نہیں۔ گوجرانوالے دے پچھے گیپکو، اے گیپکو آلاں کارروائی پاتی ہے۔ بھئی تساں جیڑھا نا اے بل جمع کرواؤ، 3800 روپے بل ہے، باقی اے جرمانے ہن، اے جمع کرواؤ، اس توں بعد تساں اپݨا بجلی چالو کرو۔ پیسے انہاں کول ہن کونا، گرمیاں دے ݙیہاڑے ہن، گزارا نہیں تھیندا۔ کجھ ݙیہاڑے تے انہاں گزارا کیتا بغیر بجلی توں، بھڄ دروک کیتی نے، پیساں واسطے نہیں لبھے کتھوں۔ مہمان آئے ہوئے ہن تے انہاں جیڑھا ہے نا گوانڈھیاں دے گھروں بجلی منگی ہے، بھئی ساکوں تار لاوݨ ݙیو۔ تے کئی دوست آہدے پئن کہ نہیں، انہاں گوانڈھیاں دے گھروں نہیں منگی، انہاں ڈائریکٹ کھمبے دے اتوں پکھے دی تار لا کے تے پکھا جیڑھا ہے چلائے۔ واپڈے آلے آ ڳئے، بھئی تساں بجلی چوری کریندے پئے وے۔ انہاں ایف I R ݙے ݙتی ہے۔ ایف I R ݙے کے تے اس دے والد انور کوں گرفتار کر گھدا نے۔ افراز جیندا بیٹا ہے، انور دا بیٹا افراز، اس دے بیٹے کوں گرفتار کیتا نے۔ افراز کوں پابند کیتا نے کہ توں جیڑھا ہے نا، اے لکھ روپیہ جیڑھا ہے نا، بجلی دے بل، اے جرمانہ، اے ݙو ݙیہاڑاں دے اندر اندر جمع کروا۔ اگر جمع نہ کرویسیں تاں اساں تیکوں وی گرفتار کر گھنساں۔ او تقریباً بھڄدا دھرکدا رہیے، انتے انتے پیساں واسطے۔ اس دا والد 15 توں 20 ݙیہاڑے تھی ڳئے ہن، او ڈھکا ٻیٹھا ہے۔ واپڈے آلے آہدن، گیپکو والے آہدن بھئی یار توں پیسے جمع کرا تے مسئلہ ہی کونی، تیری بجلی چالو تھی ویسی، تیرے پیو کوں چھوڑ ݙیسوں۔ اوندے کول پیسے کونن، بڑا پریشان۔ اس دی والدہ آہدی ہے بھئی گھر آئے، بڑا پریشان آئی۔ میں آکھیا خیر ہے، اللہ تعالیٰ کوئی سبب بݨا ݙیسی۔ لیکن جیڑھا نا او بڑا مایوس ہئی، اس آکھیا اماں کیا کریسوں؟ میں تاں اس پوزیشن وچ کونا کہ اپݨے پیو کوں چھڑوا سڳاں۔ بجلی دی اس آکھیا میکوں ٹینشن کونی، میکوں اے ہے کہ میرا پیو کیا سوچیسی کہ میرا بیٹا، جوان بیٹا، جیڑھا گھر ٻیٹھے تے میکوں چھڑوا نہیں سڳدا۔ بڑا مسئلہ ہے میرے واسطے۔ میرے واسطے جیڑھا نا جیوݨ ہی فضول ہے جو میں اپݨے پیو کوں نہ چھڑوا سڳاں تاں۔ ساݙے نال گھر ٻیٹھے رہے، چھت تے ڳئے، یار دوست تلے کوں سݙیندے رہے، نہیں آیا۔ اس دی والدہ آکھیا اڳے تاں بھئی دستی آ ویندے تلے۔ بہرحال تلے لتھا ہے، اتھوں جیڑھا نا اس تیزاب دی بوتل گھدی ہے کتھوں، کرسی چائی چھت تے چڑھ ڳئے، اتھاں ونڄ کے اس تیزاب دی بوتل پیتی ہے چا۔ تلے لتھا ہے، بوتل بھکائیس، ماء کوں آکھس بھئی 1122 والاں کوں کال نہ کریں، میں زندگی کول تنگ ہاں، میں تیزاب پی چھوڑا ہے تے میکوں جیڑھا نا جیوݨ دا ہݨ نال کوئی دلچسپی نہیں رہی، مہربانی کریں ہݨ 1122 والاں کوں تیں نہیں سݙݨا۔ رووݨ پٹݨ لڳ ڳئی، اکلوتا بیٹا ہئی، ٻیا بیٹا تاں ہئی کونا، ہکو ہی بیٹا ہئی، ماء ہئی۔ محلے والے کٹھے تھی ڳئے، دستی جیڑھا نا 1122 تے کال کیتی نے، 1122 والے آ ڳئے۔ اس کوں چایا نے۔ اتھاں 1122 دے ہک اہلکار عبدالستار، نہایت ہی نفیس انسان، اللہ پاک اس کوں سلامت رکھے۔ اس پچھے ٻچے افراز کول، بیٹا تیں اے کیوں اے کم کیتا ہے؟ کیوں خودکشی کیتی ہے، کیوں کیتی ہے، کیوں، وجہ کے؟ اس ساری تفصیل ݙسی ہے کہ میݙے گھر دی بجلی کٹی ڳئی ہے، 3800 روپیہ بل آئی، ہݨ جیڑھا نا لکھ روپیے میں کتھوں ݙیواں؟ میݙے کول جیڑھے پیسے ہن میں جمع کروائن، باقی کوئی 30,000 روپیے میݙے کول اوندا بندوبست نہیں تھیندا۔ میݙا پیو ڈھکا پئے، میں کیا کراں؟ میں مجبور تھی کے کم کیتا ہے۔ او ہسپتال گھن ڳئن، انہاں کوئی سیرپ وغیرہ ݙتن، کوئی ڈرپاں وغیرہ لائین۔ تقریباً رات 1:30 وڄے انہاں آکھیا، تہاݙا ٻچہ بالکل ٹھیک ہے، تساں اس کوں ہݨ گھر گھن ونڄو۔ گھر گھن آئن، ٻچے آکھیا ماء کوں بھئی جیڑھا نا میݙی تلخی ودھدی ویندی ہے، میکوں بڑی تکلیف ہے۔ انہاں آکھیا رات تک گزارا کر، اس آکھیا نہیں تھیندا۔ ہسپتال گھن ڳئن، انہاں آکھیا تہاݙے بیٹے کوں ٹینشن ہے، باقی کجھ وی نہیں، تساں ٻچے کوں گھر گھن ونڄو، اے ٹھیک ہے۔ ڈاکٹراں وی غفلت کیتی ہے، لاپرواہی دا مظاہرہ کیتے، ٻچے کوں گھن کے گھر آئن۔ ٻچے آکھیا میݙی حالت خراب ہے۔ گھنٹے ݙیڈھ دے وچ ٻچہ اللہ تعالیٰ کوں پیارا تھی ڳیا۔ ہݨ بیٹے دا جنازہ آئی، پیو جیل اچ ڈھکا ہویا آئی۔ جیڑھا 1122 والا اہلکار ہے عبدالستار، او عدالت وچ پیش تھئے، وکیل کوں نال لایس۔ اوندا جیڑھا 30,000 روپیہ بقایا ہئی، او اس اپݨی جیب دے وچوں جمع کروائے۔ جیب وچ جمع کروا کے عدالت دے وچ پیش تھئے بھئی مہربانی کرو بھئی، ٻچہ ایندا فوت تھی ڳئے، پیسے میں جمع کریندا پیاں، اے سچویشن ہے۔ تاں جج صاحب اس دی ضمانت کیتی ہے تے او اپݨے بیٹے دے جنازے دے وچ رلا۔ کیا اے ظلم نہیں؟ کیا ایں ظلم دے اتے گورنمنٹ نے کوئی ایکشن گھدا ہے؟ کوئی ایکشن نہیں گھدا۔ کوئی جیڑھے پہلے تہاکوں یاد ہوسی، گوجرانوالہ دے وچ ݙو سکے بھرا، بجلی دے بل دا رولا ہئی، ہک بھرا اپݨے بھرا کوں مار ݙتا ہے۔ کتنے گھر ایسے ہن جیڑھے بجلی دا بل ہی نہیں ݙے سڳدے۔ کوئی زیور وچیندا پئے، کوئی گھر دے برتن وچیندا پئے، کوئی پچھݨ والا کونی۔ لٹ مار مچائی ہوئی ہے اس واپڈے محکمے، لٹ مار مچائی ہوئی ہے۔ اے ہݨ جیڑھا 200 یونٹ تے 201 یونٹ دا جیڑھا اے فارمولہ عوام تے لاگو کیتا نے، فارمولہ نہیں، اے ہک ڈاکہ ہے۔ کیا اے مناسب ہے؟ یقین کرو، کئی ایسے گھر ݙٹھن جیڑھے لے آخر تے آندن نا پئے 200 یونٹ توں کراس نہ تھی ونڄے، او مین سوئچ ہی بند کر ݙیندن۔ گرمی دے وچ او گزارا کریندے پئن۔ اتنی ظالمانہ پالیسی۔ او وت اڳاں 6 مہینے ولا اوہا سزا ملدی رہسی، بل اوہو 201 توں بعد آلا آوݨا ہے۔ کیا ظلم نہیں؟ یقین کرو، میں ایسے بندہ کوں وی ڄاݨداں جیڑھے ملازمت کریندن خیبر پختونخوا دے وچ، راہندے ہن پنجاب دے وچ، لیکن بل پنجاب دے وچ جیڑھا انہاں دا معاف ہے۔ او ٻئے صوبے دے وچ ملازمت کریندے پئن، لیکن راہندے پنجاب وچ پئن، بل کونی۔ جیڑھے 15، 15 لکھ روپے تنخواہ گھندے ٻیٹھن، انہاں دی بجلی فری ہے، انہاں دے پٹرول فری، ہر شے فری۔ جیڑھا 40,000 جیندی انکم ہے، اوکوں 20، 20,000 دے بل ݙیندے پئن۔ اے میں ساݙی ویڈیو ݙیہدا پیاں، میں گوجرانوالے دے وچ وی مخلوق کٹھی ہے ایکسیئن دے دفتر دے وچ، کہ او میٹر ریڈنگ دی جیڑھی او پکچر ہوندی ہے بل دے اتے، اوندے تے ٻئے یونٹ ہن، کہیں دا 150، کہیں دا 170 یونٹ، او سارا کوں کہیں دا 400 یونٹ بݨائے نے، کہیں دا 500 یونٹ بݨائے نے، بل درست ہی نہیں کریندے۔ کیا اے ظلم نہیں؟ اے ڈاکہ نہیں؟ یار، کجھ تاں گورنمنٹ کوں سوچݨا چاہیدا ہے کہ اساں کیا کریندے پئے ہیں۔ غریب آدمی کیڑھے پاسے ونڄے، بجلی دا بل ہی نہیں ݙے سڳدا۔ اتنے ٹیکسز ہن بل دے وچ، اتنے ٹیکسز ہن کہ اگر کہیں واپڈے والے کوں نپ کے پچھو چا نا، یار، اے ٹیکس کیڑھی شے دے ہن؟ تے یقین کرو، پتہ انہاں کوں ہی کونی ہوندا بھئی اے ٹیکس ہن کیڑھی شے دے۔ اتنا کوئی ظالمانہ پالیسی ہے، اللہ پاک برباد کرے جیں اے پالیسی بݨائی ہے۔ اس پالیسی ساز کوں ہی اللہ پاک جہنم رسید کرے۔ ساݙے تے دل وچوں ایہا دعا نکلدی ہے۔ اے 200 یونٹ تے 201 یونٹ والا جیڑھا ڈرامہ کیتا ہویا نے، کیا اے مناسب ہے؟ سوشل میڈیا دے اتے روزانہ پوسٹاں لڳدیاں پئن اس ڳالھ دے اتے، روزانہ لوگ احتجاج کریندا پئے، لیکن ساݙی گورنمنٹ نہیں اس ڳالھ کوں ایہو کریندی۔ ہݨ محترمہ مریم نواز صاحبہ دی ہک ویڈیو ولا ولا عوام لیندی پئی ہے کہ جیندے وچ اس آکھا ہئی کہ جݙاں ساݙی حکومت آسی، تہاݙا 300 یونٹ تک بل ہوسی، جݙاں تساں پے کرݨ ویسو، اڳوں بینک والے آکھسن کہ تہاݙا بل پنجاب حکومت نے ادا کر ݙتا ہے۔ لیکن او کونی تھیندا پیا۔ الٹا جیڑھی 7 روپے فی یونٹ کنسیشن ہئی، او وی ختم تھی ڳئی ہے۔ ہݨ او بل وی تہاݙا زیادہ آوݨا ہے۔ ہݨ اے سارا بل جون دا جیڑھا آوݨا ہے، عوام نے چیخاں نکل ونڄݨیاں ہن۔ عوام کول برداشت ہی نہیں تھیوݨا کہ اے ساݙے نال کے تھیندا پئے۔ ساݙی اپیل ہے گورنمنٹ کول، مہربانی کرو، غریباں کوں کوئی جیوݨ دا حق ݙیو۔ لوک خودکشیاں کریندا پئے، بل نہیں ݙے سڳدا پیا، لوک کیڑھے پاسے ونڄن؟ کجھ تاں انہاں دا ہی احساس کرو چا۔ تہاݙیاں تے بجلیاں فری، تہاݙیاں گݙیاں فری، تہاݙے پٹرول فری۔ تساں جیڑھے مرضی آکھے اسمبلی والے دے وچ ٻہہ کے تساں اپݨی تنخواہ 600-600 فیصد ودھا ݙیندے وے، لیکن غریب دا کوئی پرسان حال کونی۔ ݙوجھا، جیڑھا پینشن دے اتے تساں قدغن لڳائی ہے، نہایت غلط ہے۔ فیملی پینشن جیڑھی تساں ہݨ بند کیتی ہے، اے کتنا غلط کم ہے۔ بیوہ کوں صرف 10 سال ملسی، 10 سال توں بعد اوندے کوں ذرائع آمدن آ ویسن۔ او ہتھوں 10 سالاں توں بعد او بیوہ ضعیف ہوسی، او کہیں پاسے ونڄݨ دی نہ ہوسی، تساں اس دی وی بجلی، اپݨا پینشن تساں بند کر ݙتی۔ اے ظلم نہیں تاں کے شے ہے؟ ظالمو، اللہ پاک کوں تساں وی حساب ݙیوݨا ہے۔ روز محشر کیویں حساب ݙیسو کہ اساں کیسے حکمران ہاسے؟ اللہ پاک تہاکوں ہدایت ݙیوے، اللہ پاک انہاں حکمراناں کوں ہدایت ݙیوے۔ تے ساݙی تے ایہا دعا ہے تے اللہ پاک غریباں دی زندگی دے وچ آسانیاں فرماوے۔ آمین ثم آمین۔ کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔